موٽيويشنل اسپيڪر آهن مايا وسنداڻي. اڌياء پهريون، شلوڪ ايڪويهون. ارجن اواچ، رشيڪيشم تدا واڪيمدماه مهيپتي سينيورڀيورمध्यي رٿم سٿاپيميچت. बीसवें श्लोक में हमने देखा कि कौरवों के पुत्र जब युद्ध के लिए तैयार हुए थे तो अर्जुन ने अपने शस्त्र उठा लिए थे। 21वें श्लोक में युद्ध के लिए तैयार हुए अर्जुन ने भगवान श्री कृष्ण से कहा, हे अच्युत, मेरे रथ को अब दोनों सेनाओं के बीच में खड़ा कीजिए। In 20th verse, Sanjay says to Dhritarashtra, O king, after looking at the sons of Dhritarashtra drawn in military array, Arjuna then spoke to Lord Krishna these words. What were these words? It is mentioned in verse 21. Arjuna said in 21st verse, O infallible one, please draw my chariot between the two armies. Arjun چيو، هي ماڌو، هي موهن، نه دير ايڏي لاء، هي ڀڳوان، رٿ هاڻي اڳتي وڌاء، وٺي هل تون وچ ۾، ته فوجون ٻئي ڏسان ڪيئن ٿي بيٺيون، لڙڻ لاء ٺهي. ان نموني پاڻ هيسيتائين ڏٺوسين ڪيئن ٻنهين ڌرين شنک وڄايا ۽ ان جي آواز سان ڌرتي ۽ آڪاس هڪ ٿي ويا. اهو آواز ٻڌي ڌرتراشٽر جي پٽن جا هردا ڦاٽڻ لڳا. ان کان پوء ارجن پنهنجو ڌنش کڻي يڌ ڪرڻ لاء شري ڪرشن ڀڳوان کي چوڻ لڳو ته هي اچ ته منهنجو رٿ ڪرپا ڪري ٻنهي سينائن جي وچ ۾ وٺي هلو. ان ريت ايڪيهين شلوڪ جو ارٿ پورن ٿيو. سڀاڻي ڏسنداسين ٻاويهون شلوڪ. تيسيتائين جئي شري ڪرشن.